بسم الله الرحمن الرحيم. صباح الخير يا ولاد. كلمنا في المحاضرة اللي فاتت عن بدأنا نتكلم على components of criminal justice system. وقلنا components of criminal justice system vary from criminal justice regard to tasks, obligations and power. وتكلمنا أول ما تكلمنا في المحاضرة اللي فاتت عن ال first party of criminal justice components اللي هم ال judicial police officers. وقلنا ال judicial police officers find them power and obligation in twice direction, prevention and treatment and control, as stipulated and definite in either constitution or criminal procedure law. One, the preventive measures or the preventive tasks and obligations built around or based up, carry out or taking a measures which either increase the risk which share results discourage of motivation or controlling the objects which may be used in committing criminal behavior like weapons. Okay. Why? On another hand, judicial police officers have another essential task. Direction of tasks of judicial police officers treatment, how to treat, okay, arrest the defendant or accused, collect evidence, preserve evidence, ask witness and refer
write a report, okay, and refer, just report or record to prosecution. Today, we shall discuss. The another important party of criminal justice components, prosecution. Prosecution represents the society, represents the society. As well as represent the victim or injured party. In criminal prosecution, either in pre-trial or trial procedures. So, criminal prosecution have a power and tasks, either in pre-trial or trial procedures. Within pre-trial procedures. Prosecution represent the society regarding to all process of either initiation of a charge or dismiss of a charge or take order or decisions which involved with charge. Or refer, take a decision to refer or the case to the court or to dismiss charge. Such obligations and tasks could consider a power or right. هل دي سلطة ولا حق للنيابة العامة؟ لا هي باور مش رايت لأن دي مش برايت رايت هي رايت تو سوسايتي رايت اوف سوسايتي دي حق المجتمع ريبريزنتد باي بروسكيوشن يبقى هنفرق بين الرايت والباور All pre-trial procedures consider a right of society represented by prosecution, but could not consider a right of prosecution. ليه؟ لأن إن كان من حق النيابة العامة إنها تعمل dismissal charge بس إمتى؟ When such decision provide social interest to the society which had been violated by criminal behavior. شحنا قلنا يا أولاد الفرق بين civil litigation والcriminal prosecution regarding to how الهارم in civil litigation private harm. But in criminal prosecution, public. How? Criminal behavior? Regarding to criminal prosecution view, consider a violation of social interest, social value. The purpose of providing and determining certain types of human behaviors, crimes in penal law, and impose criminal penalty for whom commit such criminal behavior, the purpose built around protecting social harm, protect social value, social interest, not individual rights. الغرض من الدعوة الجنائية الغرض من التجريم
والعقاب ومن الدعوة الجنائية أن أنا حافظ على إيه؟ على مصالح مجتمعية ارتقى المشرع أنها جديرة بالحماية، اللي هي الـ individual rights هنا included. لكن الهارم ريكويرمنت زي ما قلنا بالنسبه للسيفل ديجيشن ده برايفت، ده اونلي انفولفد وذ انجورد بارتي، مضرور من الجريمة، شخص اللي هو سيفل بلانيتيف اللي هي يساوي في الكريمنال بروسكيوشن المدعي في الدعوة المدنية أو اللي بيقوم بالادعاء في الدعوة المدنية اللي سيفل بلانيتيف. سيفل بلانيتيف الانذر بارتي ريسبونسبل سيفل بارتي أو الديفندنت، يطلق عليه نفس التو نفس المصطلح ديفندنت. السبجكت اوف سيفل ليتيجيشن individual rights، حقوق فردية، not social value ولا social interest. على حين موضوع الدعوة الجنائية ضرر مجتمعي، النيابة العامة زي ما قلنا تمثل حق المجتمع، يعني ده مش حق شخصي للنيابة العامة، مش حق خاص للنيابة العامة، ولكنه حق خاص بالمجتمع represent by prosecution. عشان كده النيابة العامة سواء لما بتعمل initiation charge او dismissal charge زي ما هنشوف بعد كده، امر بالحفظ او امر بألا وجه لإقامة الدعوة، لازم يكون هنا ايه قائم على based upon reasonable reasons. طيب لو ما كانش قائم على reasonable reasons هيبقى نوت باطل، وبالتالي هو ليس حق للنيابة العامة ولكنه سلطة للنيابة العامة، هو حق المجتمع تمثل النيابة العامة المجتمع في ممارسة هذا الحق المجتمعي. الضرر في الدعوة الجنائية ضرر مجتمعي، وبالتالي criminal prosecution one of the most important tasks and obligations represents the society and criminal prosecution either in pre-trial, means any conduct related to either initiation of a charge or dismissal of a charge. Consider the power of criminal prosecution when can practically أنا كان عندي في القانون 3 powers. Okay. Prosecution, examining magistrate and indicating chamber. Okay. كان عندي 3 سلطات مش سلطة النيابة العامة بس. 3 سلطات في القانون. النيابة العامة، قاضي التحقيق وغرفة المشورة. تسمعوا عن الانديكيتنج شامبر، تسمعوا عن غرفة المشورة، غرفة المشورة after 2003 amendment legislation relinquished indicating chamber and they refer the power of examining magistrate to the prosecution, but examining magistrate till now still consider a power, but practically prosecution carry out
the power of examining magistrate, but in certain cases, prosecution can request from the court to refer the case to examining magistrate judge for further investigation. قاضي التحقيق غير غرفة المشور. كان عندي أولاد تاني. النيابة العامة هي السلطة المختصة بالإيه؟ بالتحقيق في الدعوة الجنائية. لكن الحقيقة أي مش النيابة العامة الوحدة. قاضي التحقيق وده من الجوديشال أثورتي. ما يعتبرش a party of prosecution والindicating chamber غرف الاتهام. يبقى كان قاضي تحقيق وغرفة الاتهام. بعد تعديل قانون الإجراءات الجنائية ألغي نظام غرفة الاتهام، ما عادش عندنا غرف الاتهام. طب قاضي التحقيق ما ألغيش، لازال موجود. المشرع عمل إيه؟ نقل سلطة قاضي التحقيق دون إلغاء للنيابة العامة، لكن قاضي التحقيق لازال إيه؟ موجود. ممكن النيابة العامة، وده يعني مثلا على سبيل المثال، أما نيجي مثلا في البريفرايل ديتنشن، النيابة العامة لها كم يوم؟ 4 أيام. النيابة العامة كنيابة عامة لها كم يوم؟ 4 أيام فقط. قاضي التحقيق ل 15 في 15 لحد 45. النيابة العامة ملهاش غير 4 أيام بس. طب ازاي النيابة العامة بتدي 15 بعد كده بتجدد الحبس 15 في 15 بصفتها قائمة بعمل قاضي التحقيق وفقا ليه؟ تعديل قانون الإجراءات الجنائية. لكن لو مشينا على الرولز اللي قبل التعديل يا ملهاش غير 4 أيام بس. سلطة النيابة العامة في الحبس الاحتياطي كام يوم يا أولاد؟ 4. لكن بعد التعديل نقل ليها إيه؟ سلطات قاضي التحقيق. فالنيابة العامة ممكن تصدر أو تجدد الحبس 15 في 15 وهكذا. بصفتها هنا ايه؟ قاضي تحقيق او قائمة بعمل قاضي التحقيق. القانون نقل ليها سلطات قاضي الايه؟ التحقيق. في الواقع قاضي التحقيق ما عادش ليه دور في مجال التحقيق، في اجراءات التحقيق. انا سامع امس اتكلم ليه؟ على بنو او ده نقعد جيلي بعد المحاضرة. اوكي طيب، يبقى النيابة العامة بتمثل المجتمع في الدعوة الجنائية. So, criminal prosecution play the most important role in criminal prosecution. But practically, prosecution doesn't act. The only rule, لأن أنا عندي إيه؟ عندي حاجتين اتنين يا أولاد، كان عندي قاضي تحقيق وغرف الاتهام زي ما قلنا، وعندي في possibility prosecution two. In certain cases, to assign police officer to carry out one or more of investigation process. تنتدب مأمور الضبط ان يقوم باجراء او اكثر من اجراءات الايه
التحقيق. طيب لو أسندت له كل إجراءات التحقيق هذا القرار يعتبر إيه؟ نود باطل. ليه؟ لأن ده يعتبر تخلي منها عن سلطتها في تحقيق الدعوة الجنائية. المجتمع فوضها هي في إعادة تفويض فيكون في اختصار في, في, في إجراء أو أكثر، ولكن لا يكون تفويضا في الإيه؟ في الاختصاص. التفويض بالتحقيق من المجتمع للنيابة، النيابة ممكن تفوض استثناء مأمور الضبط في القيام بإجراء من إجراءات التحقيق. على سبيل المثال سيرش وارنت، إذن التفتيش، السيرش والأرست، هنا إجراء من إجراءات الاستدلال ولا إجراء من إجراءات التحقيق؟ استدلال ولا تحقيق؟ ما تردوا. القبض والتفتيش من إجراءات الاستدلال ولا تحقيق؟ استدلال. سندكم ما يعلم بالله ربنا. القبض والتفتيش من إجراءات التحقيق، إزاي هيكون من إجراءات الاستدلال؟ ده من أخص إجراءات التحقيق، غير الاستيقاف. الاستيقاف من إجراءات الاستدلال، لكن القبض إجراء تحقيق، التفتيش إجراء تحقيق. مين اللي بيقوم بالتفتيش ومين اللي بيقوم بالقبض؟ النيابة ولا مأمور الضبط؟ بس under إيه؟ search or arrest warrant، مش كده؟ يكون واخد إذن من الإيه؟ من النيابة، relevant prosecutor. ليه؟ لأنه إجراء من إجراءات التحقيق الذي لا يجوز لمأمور الضبط إلا أنه يقوم به إيه؟ استثناء. لأنه إجراء تحقيق المجتمع مفوض في مين؟ النيابة العامة. النيابة العامة من حقها النهاية تفوض مأمور الضبط زي ما قلنا في إجراء أو أكثر من إجراءات التحقيق، زي التفتيش، زي القبض. لكن زي ما قلنا لو فوضت مأمور الضبط في كافة إجراءات التحقيق يعتبر بالتخلي منها عن الإيه؟ عن الاختصاص. التخلي عن الاختصاص هنا إيه؟ باطل. لكن ممكن النيابة العامة تفوض مأمور الضبط اللي هو judicial process في إجراء أو أكثر. طيب وبالتالي زي ما قلنا يا أولاد البروسكيوشن هذا باور either in pre-trial or trial procedures. بدأنا نتكلم على الباور and obligations of prosecution and pre-trial procedures. أنا قلنا هي هنا وهنا بتمثل المجتمع. أوكي؟ بدأنا نتكلم على دور النيابة العامة في pre-trial procedures. فقلنا أول حاجة هي بتمثل المجتمع regarding to investigation and either initiation of charge or dismissal of charge. التحقيق ثم إزاي يتم التصرف في التحقيق، تنسب اتهام أو تعمل dismissal of charge. قرر مين؟ قرر النيابة العامة، بيخش ضمن prosecution's power. طيب so we can discuss the power and obligation of prosecution in pre-trial procedures as a whole. One,
تو اكزامن هو مش الجوديشال بوليس افسر عمل ريفير للريكوردر تو اكزامن ذا ريكورد which had been referred by to prosecution by judicial police officer. Also examine evidence which preserved by judicial police officer and referred to criminal prosecution. Also examine witness testimony. هو مش مأمور الضبط بيعمل محضر وقلنا ده محضر جمعي استدلالات بيتضمن ايه الفاكتس بيتضمن الافيدنس اوكي ويتضمن الويتنس تيستمون شات شوت النيابه العامه تبدا تعمل اكزامينيشن لكل الايتيمز دي also to collect further evidence okay and take a decision either to initiate charge or dismiss charge عشان كده يا اولاد بنقول هنا ان النيابه العامه احنا قلنا النيابه العامه consider a party of criminal prosecution but honest party honest يعني honest يعني the obligation of criminal prosecution doesn't belt around proving guilt but to define and determine guilt or innocence ان هي توصل للحقيقه فين عشان كده بنعتبرها ايه خصم شريف مش دورها انها تعمل initiation charge بس لها عندها دورين يا تعمل انشيشن تشارج يا تعمل ديسمسل تشارج هنا على حسب ايه على حسب الكونكلوجن في النهايه هي اقتنعت ان في ادانه ولا ما فيش ادانه عشان كده هي خصم شريف في الدعوه الجنائيه خصم ولكن خصم شريف غرض النيابة العامة لازم يكون خلال إجراءات التحقيق إنها توصل للحقيقة وليس الوصول للأدلة اللي تقيم عليها الاتهام لا لو كان غرض النيابة العامة مجرد إقامة الدليل على الاتهام إجراءها باطل ولكن لازم يكون التارج بتاعها انها توصل للحقيقه الحقيقه فين في ادانه يبقى في ادله الناس اللي ايه للتشارج وبالتالي النيابه تمثل المجتمع في الدعوه الجنائيه ليس بغرض اقامه الاتهام او جمع أدلة الاتهام فقط ولكن الوصول للحقيقة الحقيقة إيه؟ الراجل ده مدان ولا بريء؟ عشان كده المجتمع خصم شريف في الدعوة الجنائية ومن يمثل المجتمع وهو النيابة العامة يجب أن يكون خصم شريف وبالتالي إذا كان الإجراء التي تتخذ النيابة العامة بيدور في فلك عدم الحيادية فهذا إجراء باطل لازم تكون محايدة مش دورها إنها تثبت الاتهام لا دورها إنها تصل للحقيقة وده فارق كبير فارق بينها وبين الأتورني أو الكاونسل ديفنس دور المحامي إيه؟ إنه يوصل للأدلة التي تبرئ موكله عشان كده مش شرط ان هو يكون honest party
شرط زي ما هنشوف بعد شوية في دور المحامي أو الدفاع. النيابة العامة لا، دورها لازم يكون حيادي، لا مع الاتهام ولا مع البراء، على مسافة واحدة من الجميع. طيب قلنا النيابة العامة دورها انها تعمل examination لل factual or material record which right by wrote by judicial process. Examine also evidence which collected by judicial police officer. Ask the witness or examine witness testimony إذا كان judicial police officer هو اللي أسأله. ما سألهمش هي تسأل. Also, one of the most important rules and obligations in the same time for criminal prosecution to move and to go to the scene of the crime in flagrant delicto case, flagrant delicto اللي هي حالات تلبس. مفروض ان الجدرشال بوليس افسر اول ما بينتقل بيعمل freezing زي ما قلنا للسين المذكرة، تجميد يعني عشان يعمل preserve لل evidence. تيجي النيابة العامة تنتقل تبدأ تجمع الأدلة تبدأ تسأل. طيب ده دور النيابة العامة خلال مرحلة التحقيق. كمان ايه؟ to take a decision regarding to either charge or dismiss charge, initiation charge or dismiss charge. النيابة العامة بعد ما تخلص إجراءات التحقيق هي مأمور الضبط زي ما قلنا بيعمل factual or material records. هي ممكن تكتفي به في بعض الأحيان، لكن في بعض الأحيان زي ما يكون مثلا في جناية لازم تعمل another investigation record. ممكن تكتفي بمحضر جمع استدلالات وتاخد قرار عليه، لكن إذا كان جناية لازم تعمل محضر تحقيق. طيب النيابة العامة زي ما بقولنا when carry out certain obligation although she carry out such certain obligation represented by the society, but on another hand criminal prosecution carry out such tasks, obligations, although civil plaintiff may be relinquished his right. واحنا قلنا الكلام ده في المحاضرة اللي فاتت، ممكن هو يتنازل عن الدعوة المدنية، لكن تنازله عن الدعوة المدنية لا يترتب عليه تنازل عن الدعوة الايه؟ الجنائية. النيابة العامة تقدر تتنازل عن الدعوة الجنائية؟ لا، إلا في الأحوال اللي نص عليها القانون اللي هي الكونسيليشن سيتلمنت، أحوال الصلح والتصالح هندرسها تفصيل. أحوال الذي رتب القانون على الصلح انقضاء الدعوة الجنائية، ودي بتكونش أبدا في الفيلونز، تكون في الميزدمينوز. القانون هو اللي رتب على الصلح انقضاء الايه؟ الدعوة الجنائية. يبقى هنا لازم يكون بيس اب ايه؟
certain rules stipulated in criminal procedure law. عشان كده بنقول يا أولاد وقلنا إن هنا دور النيابة العامة لا يعتبر حق ولكن يعتبر فقط باور سلطة وواجب تمثل فيه المجتمع، لكن هو حق للإيه؟ للمجتمع. النيابة العامة تمارس هذا الحق في الإطار وفي الحدود وفي الضوابط التي رسمها الإيه؟ القانون لها. لها discretionary power بس مش unlimited. Limited. Fine. It's limit in relevant articles in criminal procedure law. سلطة النيابة العامة تجد حدودها وإطارها ونطاقها في القواعد المنصوص عليها في قانون الإجراءات الجنائية، لكن مش سلطة unlimited، محدودة. خرجت عن نطاق السلطة دي هيبقى هنا في إيه؟ في مشكلة. يعني وكيل النيابة خرج عن الحدود أو الضوابط أو قواعد اللي رسمها القانون، سلوكه هنا أو إجراءه هنا هيعتبر نول، باطل. لكن ده هيترتب عليه مسؤولية، ممكن مسؤولية مدنية، وكمان ممكن المسؤولية دي تبقى ديسيبلينر، مسؤولية تأديبية. وبالتالي ممارسة النيابة العامة لإجراءات الدعوة الجنائية سواء في مرحلة التحقيق أو مرحلة المحاكمة محاط بضوابط قانونية، يبقى ليميتد مش انليميتد. ما التزمش ان وكيل النيابه او رئيس النيابه او ما التزمتش النيابه بهذه الاجراءات، اجراءها يعتبر باطل. باطل ويترتب عليه كمان ايه؟ مسؤوليه تأديبيه. اوكي؟ طيب. كمان قلنا ان دور النيابه العامه ان هي تصدر الوارنت سواء السيرش وارنت او الارست وارنت، ولكن ده بيكون باعتباره اجراء من اجراءات الايه؟ التحقيق under certain conditions stipulated in law. يعني النيابه العامه مش لها سلطه مطلقه انها تصدر امر بالقبض او التفتيش، بمعنى النيابة العامة لو أصدرت قرار القبض أو أمر القبض دون مسوغ كافي، حتى لو ركزوا معايا في النقطة دي لأنها بتيجي كتير في الكيس، حتى لو ترتب على هذا الأمر ضبط أدلة related للكرايم، هيعتبر هنا ايه؟ القرار باطل، وما نتج عنه من جمع ادله باطل. لازم تكون في هنا ايه؟ sufficient evidence. sufficient عندنا يا اولاد ثلاث مستويات، sufficient وال beyond reasonable doubt وال preponderance. sufficient أقل من الـ beyond reasonable doubt. يعني النيابة العامة عشان تصدر أمر بالقبض أو بالتفتيش لا يشترط أن تكون الأدلة يقينية. أن تكون الأدلة إيه؟ يكفي أن تكون الأدلة كافية. اوكي؟ طب لو ما فيش اي ادله والنيابه العامه اصدرت امر قبض او تفتيش وتم التفتيش بطريقه صحيحه، مثلا زي ما هنقول دلوقتي الكيس يعني، وترتب على هذا التفتيش ضبط ادله على ارتكاب الجرم، التفتيش صحيح، ماذا عن الأدلة دي؟ صحيحة ولا باطلة؟
صحيحة ولا باطلة؟ لا ما انتوا تجاوبوا. صحيحة ولا باطلة؟ مين اللي قال صحيحة يوم يقول وجهة نظر؟ صحيحة ليه؟ ما بني على باطل فهو ايه؟ باطل. في شروط لأمر القبض وأمر التفتيش، ما تحققتش هذه الشروط فأمر القبض أو أمر التفتيش باطل، وما ترتب عليه من أدلة باطل بالتبعية. اوكي طيب، لو وكيل النيابة ادى امر او ادى اذن بالتفتيش لمأمور الضبط، راح مأمور الضبط ينفذ الاذن واذن بالتفتيش عن سي مثلا بقرة مسروقة، راح يفتش مأمور الضبط طلع من تحت المخدة مسدس او حتة مخدرات، عمل محضره، تعرض المحضر على النيابة العامة، النيابة العامة ادى قرار بالإحالة، والموضوع دلوقتي قدامك كقاضي في المحكمة، الحكم بتاعك يبقى ايه؟ جاوب ليه؟ هو انت بتحدف اي حاجه كده؟ يعني ايه عدم كفايه ادله؟ انا بسالك امال الدليل اللي انظبط في التفتيش ده ايه؟ بطلان الاجراءات ليه؟ عشان هو تفتيش بس، هو انت بتدي اي حاجه كده وخلاص؟ بطلان الاجراءات ليه؟ هي بطلان الاجراءات بس ليه؟ انت قلت لي عدم كفايه ادله، فانت واضح انك كنت شرحان. اقعد قول. ها ارتكب ايه؟ هو السلاح ولا عشان مع سلاح بدون ترخيص؟ مع سلاح بدون ترخيص او ارتكب جريمه بالسلاح؟ سيان مش هتفرق. هو مش رايح مع السلاح، هو انت لو رايح هتفتشي عن شيء يمثل حياته جريمة أو عن سلاح أو أي شيء أي أوبجكت تستخدم في ارتكاب جريمة، ولقيت عرضا وانت ماشية أي شيء يمثل حياته جريمة تسيبيه؟ يعني أنت رايح تفتش على سلاح لقيتي تحت المخدة باكت بانجو مثلا، تسيبيه وتقولي أنت تروح تجيبي إذن تاني؟ من حقك كمأمور ضبط عرضا انك اي حاجة تلاقيها عرضا تمثل حيازتها جريمة تاخد الاجراء. اجراءك صحيح هنا ولا باطل؟ صحيح، بس هي حل الكيس في كلمة انتوا ما انتبهتوش ليها. قولي تلبس ايه يا بنتي؟ فين حالتي التلبس؟ انا قلت كلمه ايه؟ عرضا، عرضا بمعنى سكوتي ما شاء الله عليك ملتزمين وحاضرين، بس ما شاء الله عليك وتخاف عليكم في الامتحان. ان هو يكون لها سلاح بالصدفه، ان هو يكون لها سلاح بالصدفه، ما يكونش بيدور مخصوص على السلاح وهو معروف. ما هو دي كلمة عرضا، لكن أنا بقول لك حكمك إنك أنت كقاضي في الحالة الأولانية هيكون إدانة ولا براءة وليه؟ أه ما أنت واقف ليه؟ كنت عايز أقول حل الكيس. قول. هو مش هيتحاسب على عينيك بس هيتحاسب على عينيك حاسس. يا ابني يا ابني اقعد. هو السلاح يا ابني استخدم في القتل. تعملين ايه مع الدكتور محمود؟
أنا هسأله دلوقتي يا ابني حبيبي، ما هو سلاح استخدم في ارتكاب جريمة؟ يعني في جريمة قتل ارتكبت، تمام؟ عندك معلومات كمأمور ضبط؟ ما انتوا هتطلعوا من كلية حقوق، هتخش كلية شرطة، ممكن واحد فيك أي حد فيكم يلاقي نفسه ضابط شرطة، تبقى مصيبة سودة لو ما تعرفش الصح فين والغلط فين. حضرتك رايح واخد إذن من النيابة العامة، لازم يكون في sufficient evidence ولازم يكون جريمة. مش رايح تاخد إذن، ودي أحد شروط الإذن، إن يكون في جريمة ارتكبت أو على وشك الارتكاب، يعني في احتمال ارتكاب جريمة، أوكي؟ لكن غير كده هيبقى الإذن باطل. طيب أنت رايح تدور على سلاح، السلاح ده استخدم في ارتكاب جريمة، تمام؟ الأول أنت رايح تدور على بقرة مسروقة، لقيت سلاح تحت المخدة، أنا بقول هنا الضبط لازم يبقى إيه؟ عرضاً. إزاي بقى؟ أنت رايح تدور على إيه؟ على بقرة مسروقة. هل يتوقع أن تكون البقرة تحت المخدة؟ عرفت أن أنت عقليات جبارة؟ يبقى هنا ما تحصل عن التفتيش كان عرضاً ولا خرج عن نطاق إذن التفتيش؟ خرج عن نطاق إذن التفتيش. لكن وانت بتفتشي على السلاح، لقيت السلاح تحت مخدة وجنبه حتة حشيش، تضبطيها ولا تسيبيها؟ ضبطك هنا صحيح ولا باطل؟ صحيح. لكن ليه الـ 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 الأدلة أو الـ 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 السلاح اللي اتضبط في الحالة الأولى الضبط هنا نقول ليه؟ ليه؟ لأن لا يتوقع وجود البقرة اللي أنت أساسا غرض من إذن التفتيش subject of what. هل يتوقع أنك تلاقي البقرة تحت المخدة؟ لا. يبقى أنت خرجت عن نطاق إيه؟ أو عن غرض الإيه؟ الإذن. غرض الإذن أنك تدور على إيه؟ على بقرة مسروقة. يبقى تدور في الأماكن اللي متوقع أنك تلاقي فيها البقرة الإيه؟ المسروقة. لكن حفرت تحت البلاط لقيت في سلاح، في مقدرات، هل يتوقع أنك أنت تلاقي البقرة تحت البلاط؟ هل يتوقع أنك تلاقي البقرة في الدولاب؟ في جيب الجاكيت؟ تضحك، تضحك على نفسك طبعا. عرفت بقى؟ عرفت؟ عرفت المشكلة فين؟ المشكلة إن احنا ما بنشغلش دماغنا. أما أقول عرضا معنى كده أن ما يتوقع أثناء ممارسة مأمور ضبط القضاء للغرض من إذن التفتيش ما تحصل عليه أو صادفه عارضا يمثل حيثته جريمة فضبطه، فهذا الضبط صحيح ولا باطل؟ صحيح. يبقى لازم ما يكونش غرض خرج عن نطاق الإيه؟ الغرض. طيب احنا قلنا يا اولاد ان الـ obligation of public prosecution bailed out is an initiative to reach the fact about either guilt or innocence. عشان كده قلنا ايه هو honest party، عكس الاطار مش متوقع. الأونست هنا لو ما كانش في تصرفات النيابة العامة، يعني لو كانت منحازة للاتهام، منحازة للاتهام، فهنا بتعتبر خروج عن واجب الحيادية، تصرفها باطل. اوكي طيب نيجي للكونسل ديفنس. طبعا ابن البروسيكيوتورز، طبعا البروسيكيوشن كونسيدر البعض بيعتبرهم او الى حد ما يعتبر ابارت اوف اكزيكيوتيف اوثورتي، ذو ذي ها جوديشال اميونيتي. اوكي اند كونسيدر ا سبجكت اوف ذا سيم ديسيبلينري سيستم اوف judges.
The prosecutor can move to judicial authority. When a prosecutor aged minimum 30 of age. 30. Maybe عن 30 سنة ممكن يبقى قاضي. ولكن هنا قاضي عن first instance. محكمة أول درجة. ممكن وكلاء النيابة انتقلوا للقضاء وممكن يرجعوا تاني. زي ما هنشوف بعد شوية. طيب. نيجي لل counsel defense. طبعا counsel defense يا أولاد دورهم فقط to provide evidence which results just doubt. مش شرط ال evidence which results innocence أو إنها تكون مثلا beyond reasonable doubt أو at the level of preponderance أو حتى sufficient. كيسوا معايا يا أولاد. عشان يصدر إذن قبض أو تفتيش لازم يكون فيه sufficient evidence أدلة كافية. ودي أقل في الدرجة من البريبوندرنس اللي هي المستوى اللي احنا قلنا في المحاضرة اللي فاتت which required for referring charge. Referring is a case to the court. عشان يحصل إحالة لازم يكون في أدلة مرجحة. طب ليه ما قلناش إن عشان يحصل referring charge لازم يكون في هنا requirement of highest level of approving evidence or beyond reasonable doubt. مش احنا قلنا الاتهام الجنائي يبنى على الجزم والإيه واليقين وليس الشك والريب، مش كده؟ ورجعنا قلنا ان قرار الإحالة يكفي فيه الترجيح اللي هو 51. الترجيح هو ده المستوى المطلوب بالنسبة للسيفل ليتيجيشن اللي هو 51 to 49. طب ليه؟ ما طبعا انتم ما شفتوش المحاضرة اللي فاتت، انتم كان المفروض ان انتم الاسبوع اللي فات اونلاين بس ما شفتوش المحاضرة. ليه يا اولاد مش مطلوب في قرار النيابة العامة ان يكون قائم على أدلة يقينية؟ قرار النيابة العامة بالإحالة بالبراءة بالشرط يكفي أي ضغط أي شك، حتى لو الشك ده واحد على ألف في المليون في المية. النيابة العامة تعمل dismiss the charge. Dismiss the charge. طيب عشان تعمل initiation the charge وreferring للكيس to criminal court قلنا أن level of approving evidence had to increase to preponderance. طب ليه ما قلناش beyond reasonable doubt؟ ليه ما قلناش ان النيابة العامة عشان تصدر قرار إحالة، قرار ايه؟ إحالة اسمه قرار إحالة. ليه مش مطلوب مستوى اليقين؟ ليه مش مطلوب أدلة يقينية قاطعة؟ استنى انت والباقي دول، انا عايز حد تاني يجاوب. لان ده قرار ولا حكم؟ ده verdict ولا decision؟ قرار مش حكم. النيابة العامة لا تصدر ايه؟ verdicts، لا تصدر احكام. الحكم فقط هو لازم يكون قائم على أدلة beyond reasonable doubt يعني certain يقينية، وليس قرار. النيابة العامة تصدر احكام ولا قرارات؟ حد عنده رأي تاني؟ يبقى هنا قرار يقبل ويكون مقبول ومش باطل لو كان قائم على ترجيح، لكن ما يكونش قائم على just sufficient evidence. يعني لو كانت أدلة البراء 51 وأدلة الإدانة 49
قرار الإحالة إيه؟ باطل. لازم يكون أدلة الإدانة هي 51 وأدلة البراءة 49. أوكي؟ طيب بالنسبة للأتونز أو الكونسل ديفنس بيشتغلوا على إيه؟ بيشتغلوا على الدوت. وهنتكلم يا أولاد إن شاء الله في الشابتر الجاي على الابروفينج ايفيدنس والفرق بين ريكوايرد ابروفينج ايفيدنس كرايتيريا فور بروسكيوشن اند ديفندنت ان انذر هاند. اوكي ليه يا اولاد بنقول ان الدفاع بيشتغل على الدوبت؟ يكفي انه يقيم الايه شك. شك يعني لو قدر الدفاع ينجح في اقناع المحكمه بشك يمثل 1% فقط، ما عملش اكتر من كده، الفيردكت هنا يكون ايه؟ براءه ولا ادانه؟ براءه ولا ادانه؟ ادله 9 هو قدر الدفاع ما قدرش انه يقنع المحكمه الا بواحد في المية شك، لكن في 99% أدلة إدانة. الحكم هيكون هنا إيه؟ إدانة ولا براءة؟ إدانة. ليه؟ عشان هم ليهم الحاجات موجودة قدامهم. في أدلة موجودة قدامهم ولا يمكن الرأي وما في أدلة. صبرني يا رب. صبرني يا رب. مش قلنا يا بنتي التشارج لازم يكون على قائم على highest level of approving evidence beyond reasonable doubt؟ يعني أي شك هيفسر في مصلحة الإيه؟ عرفت ليه بقول صبرني يا رب؟ فسر في مصلحة الإيه؟ المتهم. يعني أي شك هيطلع المتهم إيه؟ براءة. معايا ولا تهتي؟ إذن الدفاع بيشتغل على إيه؟ الشك. ليه؟ لان دي احد الكونسيكونسز اوف بسامجن اوف انوسنس، قرينه البراءه. مش احنا قلنا في المحاضره اللي فاتت واللي انتوا الاثنين كنتوا حاضرينها ان النيابه العامه مش مطلوب منها ان هي تسبب قرار الاحاله بادله يقينيه. ليه؟ لان لسه في مرحله محاكمه، لا زال هو خلال مرحلة المحاكمة بريء. ويخضع ليه؟ قرينة البراءة. إلى أن تثبت، تثبت ده قرار مين؟ النيابة؟ صح؟ مش كده؟ أه؟ حكم محكمة. الإدانة لا تثبت إلا بحكم قضائي وليس قرار بأي شكل من الأشكال. الدفاع هنا بيشتغل عن إيه؟ أنت دورك كديفانس بيشتغل على إيه؟ شك. انت ككونسل ديفنس او اتورني انت مصلح، انت محظوظ، اشتغل بس على اي شك. عشان كده 99% من القضايا اللي بتطلع برا امام محاكم الجنح او الجنايات او الاستئناف بالنسبه للجنح او النقض بتقوم على ايه؟ على وجود مجرد شك. قرينة البراءة قرينة دستورية، يعني الريفرنس بتاعها فين؟ في الكونستيتيوشن. المتهم بريء حتى بأدلة. يعني ايه تثبت إدانته؟ يعني لحين صدور حكم قضائي نهائي بالإدانة قائم على أدلة يقينية. الفرق بين الحكم النهائي والحكم الباتي ايه؟ الحكم النهائي
الحكم النهائي لا يجوز طعن فيه. ليه؟ ايه؟ النهائي فاضل من محكمة الاستئناف. النهائي ايه؟ فاضل من محكمة الاستئناف. ايوه. والبات فاضل من محكمة الطعن. كورت اوف كاساشن. اه. بالظبط، برافو عليك. ليك من نص درجة. الحكم النهائي يا اما حكم اول درجة في الجنايات اللي هو محكمة الجنايات، لأن عندنا الجنايات مالهاش ايه؟ استئناف. الحكم الصادر الحضوري الصادر من محكمة الجنايات هو حكم ايه؟ نهائي، ولكن ليس بات. الحكم البات هو الذي استنفذ طرق الطعن العادية، لأن أنا عندي في التماس إعادة نظر. بمعنى إن الحكم عشان يكون بات لازم يكون يا إما فات معاد الطعن بالنقض، أو أيد بحكم نقض. أما الحكم النهائي يا إما محكم حكم صادر محكمة استئناف، مش الفرس أنستنس قبل الكورت كم سنة، ده بالنسبة لليه؟ للجنع. لأن الجنايات ملهاش إيه؟ استئناف. فالحكم الصادر من محكمة الجنايات هو حكم إيه؟ نهائي. حكم الصادر من محكمة الاستئناف في الجنح هو حكم إيه؟ نهائي. حكم الصادر من محكمة الجنح، محكمة أول درجة، حكم غيري نهائي، يعني مش واجب الإيه؟ النفاذ، إلا لو صدر حكم بتأييده محكمة الاستئناف، أو فات معاد الاستئناف، أو المعارضة أو المعارضة الاستئنافية على حسب الأحوال. طيب نيجي للجوديشال باور، السلطة القضائية. الجوديشال باور جادجز ابوينت باي ديسيجن اوف executive authority president of the state، رئيس الجمهورية هو اللي بيصدر، وده سلطة تنفيذية مش قضائية، قرار التعيين دون دخول في الايه؟ في التفاصيل. يبقى تعيين القضاء من السلطة التنفيذية، قرار رئيس الجمهورية. طيب الابوينتمنت اوف جادجز ريكوايرد سيرتن كونديشنز. 1 جود كاركتر سيرتيفيكيتنج لو اند مينيمم ايج فور فيرست انستنس جادج فور First instance court to appoint a judge. Minimum age 30. Appellate court 38. Court of Cassation 43. عشان يتعين قاضي. طبعا ده قرار السلطة التنفيذية، قرار رئيس الجمهورية. اوكي؟ عشان تعين قاضي، قاضي مش وكيل نيابة، محكمة أول درجة لازم يكون على الأقل 30 سنة، محكمة الاستئناف على الأقل 38 سنة، محكمة النقض على الأقل 43 سنة دون وجود استثناءات، زائد الجود كاركتر، زائد طبعا اللايسنس أو السيرتيفيكيشن. بالنسبة للفيميل مفيش طبعا اوبستكلز، يعني ما كانش في اي موانع تمنع تعيين البنات سواء في النيابة او في القضاء، ولكن ما كانش بيعين فعلا في القضاء، ما كانش بعينه في القضاء، بدأوا تقريبا من سنتين يعينوهم في
قضاء وربنا يستر. تمام. نيجي لل classification of courts. عندي the first instance consists of the single judge. محكمة الجونة اللي راح فيكم محاكم مكونة من كم قاضي؟ قاضي واحد. طب في نيابة؟ في نيابة؟ لا مش كده؟ سندكم هيعلم بها الله ربنا. ومن اللي مين اللي بيمثل المجتمع في الدعوة الجنائية؟ ده عضو النيابة لو ما كانش موجود والقاضي بيدير الجلسة عضو النيابة مش موجود، عضو النيابة مش موجود، كل الإجراءات باطلة حتى في محكمة الجنح. حتى في محكمة الجنح، محكمة الاستئناف، محكمة الاستئناف، محكمة النقض. وجود النيابة العامة، تاني وجود النيابة العامة شرط للفاليديتيشن اوف ترايل بروسيجرز. يبقى مش معنى ان الفيرست انستنس كود كونسيست اوف سنجل جادج ان يكون فيه هنا ابسنس للايه؟ للبروسيكيوتر. لا، البروسيكيوتر هنا مطلوب لان ده شرط للفاليديشن، شرط الاجراءات دي تكون صحيحه. طب وكيل النيابه مش موجود، الاجراءات هي والعدم سواء قولا واحدا. محكمه جنح، محكمه استئناف، محكمه نقض، اي مكان طالما محكمه جنائيه لازم يكون النيابه العامه. النيابه العامه ممكن يكون المحامي مش موجود، مفيش مشكله، الا اذا كان في جنايه فما نتكلم بعد كده. لازم يكون محامي موجود مع الديفندنت او الاكيوز. مش موجود، المحكمه تعين له محامي، لكن في الجنح لا. اوكي، في المخالفات لا، لكن النيابه لازم تبقى موجوده. وكيل النيابه اتاخر، الجلسه ابتدت قبليه، التوم او ديوريشن اللي كان هو فيه مش موجود، باطل باطل تماما هو العدم سواء. هتعتبر الاجراءات صحيحه امتى؟ من ساعه حضوره للجلسه. يبقى تاني اللي كانوا بيفتكسوا يقول لك ان عشان قاضي سنجل جادج يبقى وجود النيابه مش ضروري. لا، مش حاجه اسمها وجود النيابه مش ضروري. هتيجي تقول لي ما بيحصل، مش ده اللي بيحصل. وان كان فعلا في المحاكم، حتى في محاكم الجنح لازم يكون موجود ان عضو النيابه موجود، حتى لو هو قاعد ماسك فيس ما بيعملش حاجه، بس القانون الزم القاضي بعدم بدء اجراءات الجلسه الا بعد حضور وكيل النيابه المختص. انا بتكلم في محاكم الجنح. في الاستئناف طبعا كونسيس اوف تريبلز جادجز تريبل. طيب احنا قلنا يا اولاد الابليك كورت كونسيست اوف تريبل جادجز. There are seven appellate, criminal appellate courts located in the capitals of government. Okay, only seven appellate courts. The tasks or the power of appellate court to review either the facts بركز في النقطة دي or the law. So appellate court reviews either the verdict
its validation. Oh, the fact. يعني الحكم لما بيروح محكمة الاستئناف أو بيستأنف أو بيطعن عليه بالاستئناف، محكمة الاستئناف تمارس سلطتها على الوقائع والإيه والقانون، تفحص الحكم وتفحص الإيه الوقائع وتدي حكم، يا إما بالإدانة يعني بالتأييد، أو يعني الحكم بيصدر كالآتي: قبول ورفض وتأييد، أو بالبراءة: قبول رفض تأييد. ده الإكسبريشن اللي دايما يستخدموه، قبول رفض تأييد. يعني قبول الاستئناف شكلا لتقديمه في الموعد القانوني ووفقا للإجراءات التي رسمها القانون، ورفض الاستئناف موضوعا وتأييد حكم أول درجة. أدي معنى قبول رفض التأييد. أو كمان بتشوف الحكم هل استند على أسباب صحيحة ولا مش أسباب صحيحة، هل الحكم ده قائم على evidence beyond reasonable doubt ولا لا. طيب بالنسبة لل Court of Cassation، لا وضع مختلف. Court of Cassation هنا reviews، لا أولا هنا Court of Cassation هي محكمة واحدة بس في الجمهورية كلها، محكمة النقض هي محكمة واحدة. احنا عندنا 7 محاكم استئناف لكن محكمة نقض واحدة، ده بالنسبة للشق الجنائي أو بالنسبة للجرائم الجنائية محكمة واحدة. النقض ما بيكونش إلا للاستئناف، الأحكام المستأنفة بالنسبة للجنح، والنقض بيكون للجنايات أول درجة، لأن يعني طبعا الجنايات درجة واحدة بس. أوكي؟ طيب محكمة الجنايات زي ما كنت بقول من شوية بتنظر أو بتراجع أو بتنظر الوقائع والقانون ولا الوقائع بس؟ محكمة النقض قانون بس. قانون بس. حد عنده رأي تاني؟ طب ليه مش الوقائع؟ لأن حكم أول درجة بالنسبة للجنايات أو تاني درجة بالنسبة للجنح حكم نهائي. يعني إيه؟ يعني صار عنوانا للحقيقة بالنسبة للإيه؟ للوقائع. بالنسبة للإيه؟ صار عنوانا. أما أجي أقول حكم نهائي واجب النفاذ، معنى كده أنه صار عنوانا للحقيقة فيما يتعلق بالوقائع. أما بالنسبة للقانون فمحكمة النقض هنا بتراجع إيه؟ بتراجع مدى تطبيق القانون على الوقائع، وبالتالي بتصدر حكم من اتنين، بتصدرش حكم ببراءة خالص. يا برضو قبول رفض تأييد يا إما إحالة. يعني قبلت الاستئناف شكلا وموضوعا تحيله تاني لدائرة تانية، لكن ما تصدرش حكم في الايه؟ في الجنايات ولا في الحكم المستأنف، تحيله لإعادة المحاكمة لدائرة تانية. امتى؟ لما بيكون هناك خطأ في تطبيق الايه؟ القانون. طب راح قدام دائرة تانية وحكمت بالإدانة برضو، اتطعن عليه بالنقض، اتحال النقض لمحكمة النقض لتاني مرة في ذات الواقعة. سلطة محكمة النقض هنا ايه يا أولاد؟ تنقلب من محكمة قانون إلى محكمة قانون وموضوع، وتصدر حكما نهائيا يا إما بالإدانة يا إما بالبراءة.
يبقى تاني. محكمة نقض، محكمة النقض اختصاصها قانوني فقط، محكمة قانون ده بحسب الايه الاصل. امتى بتنقلب لمحكمة قانون ووقائع؟ لما يحال ليها، تحال ليها الدعوة للمرة الثانية. يا محكمة النقض تدي قرار، كم قرار إحالة؟ كم قرار إحالة؟ كم؟ كم قرار إحالة؟ واحد. في الثاني بتحكم، هي إحالة مرة، رجعت لها الدعوة مرة تانية تحكم فيها، تحكم في الإيه؟ في الموضوع والقانون، لكن ما تحلهاش تاني. يبقى هي محكمة النقض هنا تدي كم إحالة؟ واحدة. حكمها في أول مرحلة أو في الإحالة للمرة الأولى يكون كالآتي: يا إما قبول ورفض وتأييد لحكم محكمة الجنايات أو حكم محكمة الاستئناف، أو قبول وإحالة، إحالة لدائرة تانية. لكن لما يتحلها الأمر لتاني مرة هتدي حكم بالإدانة أو بالإيه؟ بالبراءة. يعني قبول رفض تأييد أو ببراءة المتهم. يا إما تدي تاني مرة هتنصر قانون ووقائع، يا إما تدي قبول ورفض وتأييد، يا إما تدي إيه؟ حكم بالبراءة. ده فيما يتعلق باختصاص النيابة العامة، اختصاص الدفاع، اختصاص القضاء، درجات القضاء. نيجي نكمل بقية الشابتر بقى. الساعة كام؟ ايه المشكلة؟ ايه؟ الساعة كام؟ لسه بدري. هنكتفي بالقدر ده النهارده. سؤال الإيسي discuss the power and obligations of the following: one, public prosecution; اثنين, counsel, defense or attorneys; three, judicial authority. السؤال الثاني discuss the criminal court jurisdictions and